زمانه‌های پرآشوب. روزنها گوسفندان را دزدیدند. او را لط و کوب کردند. ایوب روزنها یک قسم گوسفندان را گرفته گریختند. بیایید به خانه درآیید. احتیاط کنید. او را به اینجا گذارید. من از آنها به زور خلاص شدم. چرا ایستاده ای؟ رفته آب بیار زودتر. سارا، داوود در کجا بود؟ وای نبود. تو برای چراندنی رمه به او یاری میدهی، به جای جاگهی گرم در روی زمین خواب میکنی. چرا وای تو را پرتافته رفت؟ سارا، تشکر یعقوب. مگر ایوب نیز برای من همین کار را نمیکرد؟ من رمه پراکنده شده را جمع میکنم. من دلیه را در نزد چاه دیدم. در شهر علاقه همه این را میدانند. خاموش. دستی او سخت زخمی شده است. دلیه گفت که این با ما برای به مسیح ایمان داشتنمان روی داد. میگویند که ما از راه پدرانمان برآمده ایم. شاید آنها به من برای ایمانم حمله کردند. التماس ایوب، این ممکن است؟ تمام شهر بر ضد ماست. عیسی را نزدیکان خودش این کار کردند. و میدانست که او را میکشند، ولی به خدا اطاعت کرد. آرام شو عزیزم. او گفت که ما هم باید به همین کار تیار باشیم. میفهمم. آرام شو. این راه او را پیروی کردن است. آرام شو ایوب، التماس. همین خیلیانه ما نمیدانیم که باید انتخاب کنیم مثل همان جوانی ثروتمند. آرام شو. میدونم چی گفتن میخواهی. ما باید همیشه عیسی را پیروی کنیم. جوانی ثروتمندی از عیسی پرسید که برای به دست آوردن حیات ابدی چی کار باید بکند. وی گفت که احکام خدا را از جوانی رعایت میکرد. عیسی با او گفت به تو باز یک چیز لازم است. برو هر آنچه داری بفروش، به مسکینان بده و در آسمان گنج خواهی یافت. آنگاه مرا پیروی کن. او مجبور بود انتخاب کند و به جای عیسی مال و ملک خود را انتخاب کرد. شاید برای بخطری امان نام نیکمان را فدا کنیم. شاید. وای ما را مجبور نمی کند که او را پیروی کنیم. التماس عزیزم. در یاد داری عیسی
عیسی گفت که اگر ما کلام او را گوش نکنیم و اجرا ننماییم مثل خانه هستیم که در روی ریگ ساخته شده است. وقتی که سیل آمد همه را شسته برد. اما خانه در بالای سنگ ساخته شده. اما خانه در بالای سنگ ساخته شده این حیات است که بر او ساخته شده است. میتواند باران باریده بادها بیوزند اما آن خانه هیچگاه ویران نمی شود. التماس کمی استراحت کن. ایوب چی گپ شد؟ وی را لطوکوب کردند. چی؟ او زنده است ولی نه به طفیل تو. اگر یعقوب همان وقت آنجا نمیشد. هیچ تغییرات نمی بود برادر. آنها بسیاری بودند. افسوس میخورم. من باید با تو می ایستادم. تو کجا بودی؟ یک آدم را دیدنم در کار بود. سحری بر وقت؟ من آمدم که بگویم. در باره‌تان هرچی میگویند ولی من به این کار ندارم. رحمت. تشکر. شما همسایه و دوستانی من هستید و من طرفدار شمایم. هر چیزی که در شهر نگویند من به عیسی باور خواهم کرد. حتی اگر پیران قوم مقابل تو شوند. من کلان سالان را حرمت میکنم ولی در نزد خدا خودم جواب میگویم. ها مریم هممون جواب میدهیم. حاضر درباره ایوب فهمیدم. خوب شد که تشکر آمدید که خالای آمدید. رفقا. چه حال داری ایوب؟ یگان جای شکسته است. نه خوبم. به فکرم دستش شکسته است. اگر ما همش رو تستر کنیم میتوانیم جای شکسته رو تورم کنی پیوست نماییم. مریم با من داکای تازه لازم آورده میتوانی؟ میخواهی من به تو کمک کنم؟ با فکرم یک کسی با قوت‌تر در کار. داوود؟ ایستا. تو فقط انا این خیل از کتفش دار. این رو گزیده است. تشکر عزیزم. ایوب جوان مرد خوب. بله. ها این درست است. امیدوارم دست شفا مییابد. تشکر رفقا که آن را پیوستی. خیریت که دستش سخت نشکسته است. شاید کمی نشسته دم میگیرید. بله عزیزم. این البته خوب میشد. بعضن وقت ما باید از درد گذریم تا که شکسته حال نمانیم. همین طریق ما میتوانیم شفا یابیم. با فکرم از ایوب دیده تو بیشتر میفهمی. من درباره عیسی ناصری و اوید آنچه که درباره‌اش نقل کردی فکر میکردم. براستی؟ کلام او قوت میبخشد. من پی بردم که تمام روز اوید آن فکر میکنم و دلم گرم شد. من فهمیدم و اکنون باوری دارم که او مقدس و فرستاده خدا است. آه ناری، این عجیب است. تیار هستی که او را پیروی کرده حیات خود را به دست او سپاری. حیات من هیچ قدری ندارد. آن قریب گذشته است. ولی هر آنچه که باقی مانده است اگر او بخواهد من با خوشی به دست او می سپارم. البته او این را می خواهد. عیسی درباره صاحب تاکزار سرگذشت را نقل کرد. او سحری بر وقت بیرون برآمد و کارگران را کرایه کرده و آنها یک تاگ تنگه نقره وعده داد. این پرداخت مزد یک روزه بود. به وقتی روز او کارگرانی دیگر را کرایه کرد.
наздики шом ӯ барои кор кардан ба токзори худ одамони дигарро овард. сипас вақти соати пулгирии онҳо фаро расид. хоҷаин ба ҳар яке музди пурраи рӯзи кориро дод. онҳое ки рӯзи дароз кор карданд ба ғазаб омаданд. онҳо гуфтанд ин охиромадагон ҳамагӣ 1 соат кор карданд. мо бошем тамоми рӯз дар зери офтоби сӯзон кор кардем. ту бошӣ ба ҳамаи онҳо баробари мо пул додӣ. хуш, гуфт хоҷаин, ман шуморо фиреб надодам. ғайр аз ин худатон розӣ шудед ки бар ивази 1 тангаи нуқра кор кунед. магар ман ҳақ надорам ки бо пулҳои худ ҳар чӣ хоҳам бикунам? ё ин ки шумо ба саховатмандии ман ҳасад мебаред? исо қиссаро ба охир расонда гуфт: охиринҳо аввалин хоҳанд шуд ва аввалинҳо охирин. шояд ту ҳамагӣ 2 соат доштӣ то ки дар токзори худованд кор бикунӣ, аммо онҳо метавонанд дар ҳаётат беҳтарин бошанд. исо қавл дод ки ҳеҷ гоҳ шогирдонашро тарк намекунад, яъне моро танҳо намемонад. ӯ ҳамин ҷо бо мо аст. ва вақте ки мо ин дуньёро тарк мекунем, дар ҳузури ӯ хоҳем буд. ин макони бузургтарини хушнудӣ ва ҷалол аст. оҳ, медонам ки ин дар оилаам ба ман нохушиҳо меорад. шояд шифоёбӣ ба ин меарзад? меарзад. бо ман дуо мекунӣ, ривқо? бале. вақте ки касе бо шумо розӣ намешавад ва ё шуморо рад мекунад, чӣ аксуламале мекунед? чӣ тавр бо одамони дигар розӣ нашуда, онҳоро эҳтиром кунем? аз қисса оиди сарватманди ҷавон марьям чиро мефаҳмад?
масъали хонаҳои болои санг ва рек сохташуда барои шумо чӣ маъно дорад? агар шумо иштирокчии қиссаи тогзор мешудед, кадоме аз коргарон мебудед ва барои чӣ?